ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە دەرسىدە غازى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداشلىرىم. بۈگۈنكى لېكسىيەلەردىن ئەۋۋەل نېمە دەۋاتىمەن، مانا، مانا ھازىر. بۈگۈن چىسلاغ 2024-يىل 1-ئاينىڭ 5-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. شۇنداقمۇ يا؟ مۇشۇ چىسلا ھەپتىگە، ھە، جۈمە چىسلاغا 5 ئىكەن. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزدە سۆزلەيمىز. لېكسىيە دەرسىدە غازى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداش. بۈگۈن ھازىر ۋەزىيەت توغرىسىدا بىر ئېغىز گەپ قىلساق، يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسىنىڭ دىكتورى، يەنى لېكسىيە سۆزلىگۈچىسى لېكتورى لى مۇياڭ ئەپەندىنىڭ سۆزىگە ئاساسلانغاندا، بۈگۈنلەردىن ھازىر چاۋشيەن، كورېيە يېرىم ئارىلى، يەنفىڭداۋ دەمدۇ، شۇنداق بىر ئارالغا 200 پاي راكېتا ئوق ئېتىپتۇ، ئوق. 200 پاي ئوق دېگەندە قانداق ئوق؟ زەمبىرەك ئوقىمۇ ياكى راكېتامۇ؟ مەلۇم ئەمەس. ئوق ئېتىپتۇ. قارىغاندا ھازىر چاۋشيەن يېرىم ئارىلى، كورېيە يېرىم ئارىلىنىڭ ۋەزىيىتى تۇيۇقسىز ئوتتۇرىغا چىقتى. بۇ ئىشنىڭ جۇڭگونىڭ ھازىرقى ئىچكى ئەھۋالى بىلەن ياكى جۇڭگو قىيىن ئەھۋالدا قالغان جۇڭگو بىلەن مۇناسىۋىتى بارمۇ يوق، بۇنى بىر نېمە دېمەك تەس، ۋەتەنداش. ھېسابتا چاۋشيەن دېسە جۇڭگو، جۇڭگو دېسە چاۋشيەن دېسە بولىدۇ. چاۋشيەن جۇڭگونىڭ قولىدىكى بىر قورال دېسىڭىز بولىدۇ، ۋەتەندىشىم. ئەمدى ئوتتۇرا شەرقتە ئۇ ۋەزىيەت، ئۇكرائىنادا بۇ ۋەزىيەت، ھازىر تۇيۇقسىز چاۋشيەننىڭ مەسىلىسى ئوتتۇرىغا چىقتى. ئەمدى جۇڭگونىڭ ئۆزىگە كېلىدىغان بولساق، بۈگۈنكى خەۋەرلەردە ئۆتكەندە بىز سىلەرگە بىر گېزىتنى ئىككى قېتىم ئېغىزغا ئېلىپ كۆرسىتىپ بەردۇق. نېمە دېدۇق دېسىڭىز، بۇ ئىسىم بۇرۇنقى تارىخقا مۇناسىۋەتلىك ئىدى. مەسىلەن، شاڭخەيدە جىڭجى داۋباۋ ئىقتىساد يېتەكچى گېزىتى ماقالە ئېلان قىلىپ، تيەنئەنمېن ۋەقەسىنى پەيدا قىلدى دېگەن ئىدۇق. ئەمدى بۈگۈن يەنە شۇ شاڭخەيدە، يەنە شۇ شاڭخەيدە بىر گېزىت، يەنى مالىيە بىرىنچى ياكى بىرىنچى مالىيە دېگەن گېزىت بىر پارچە ماقالە ئېلان قىپتۇ. بۇ ماقالىنىڭ ماۋزۇسى نېمە ئىكەن دېسىڭىز، دادىل بولۇش، تەخمىنەن ماۋزۇسى دادىل بولۇش، ھوقۇقنى قويۇۋېتىش. بۇ قارىغاندا ئېغىر گەپ. نېمىشقا دېسىڭىز، ھازىر 20-قۇرۇلتايدىن كېيىن، يا ئەۋۋىلى ئاخىرىدىن ئېيتقاندا، رەئىس شى جىنپىڭ پۈتۈن ھوقۇقنى قولىغا مەركەزلەشتۈردى، ۋەتەنداش. ئەمدى ھوقۇقنى قولىغا مەركەزلەشتۈرۈپ ۋە شۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلىۋاتقاندا، مەيلى ئارمىيە ئىچىنى تازىلاپ، مەيلى باشقا ئۆزىنىڭ دۈشمەنلىرىگە ئىقتىسادىي جەھەتتىن زەربە بېرىپ، مەقسەت پەقەتلا بىر ھوقۇقنى مەركەزلەشتۈرۈش. ھازىر بۇ ماقالىنىڭ شاڭخەيدىكى مالىيە بىرىنچى ياكى بىرىنچى مالىيە گېزىتىدە ئېلان قىلىنىشى ئەمدى ئاشكارىدىن ئاشكارا رەئىس شى جىنپىڭگە تەنبىھ ياكى كۈرەش چاقىرىقى ئېلان قىلغاندەك بىر گەپتە. ئۇ ھوقۇقنى مەركەزگە، قولغا مەركەزلەشتۈرىمەن دەۋاتسا، سەن قوپۇپ ئوچۇق ئاشكارا بۇ گېزىتتە ھوقۇقنى قويۇۋېتىش، دادىل قويۇۋېتىش ئۈچۈن چاقىرىق قىلساڭ. دېمەك، ھازىر جۇڭگو مەتبۇئاتلىرى تىغمۇ تىغ جۇڭنەنخەي بىلەن، رەئىس شى جىنپىڭ بىلەن ئېلىشىدىغان دەۋرگە كىردى. بۇ دەۋر چاقچاق قىلىدىغان دەۋر ئەمەس دېيىشكە توغرا كېلىدىغۇ، ۋەتەنداش. ئەمدى بۇ گېزىت، مالىيە بىرىنچى دېگەن گېزىت، بۇ ماقالە ئارقىلىق قويغان سۆزلەرنىڭ ئۆزى نېمە ئىكەن دېسىڭىز بارغۇ، مۇنداقكەندە. بىرىنچى مالىيە گېزىتى ئەڭ ياخشى ۋەدە شۇنداق بولىدۇكى، دادىللىق بىلەن ھوقۇقنى قويۇۋېتىش ماۋزۇلۇق باش ماقالە. باش ماقالە جۇڭگونىڭ ئىقتىسادى دۇچ كەلگەن ئىچكى تاشقى ۋەزىيەت پەيتىدە بۇ ماقالە ئېلان قىلىندى. نۆۋەتتە خۇسۇسىيلارنى رىغبەتلەندۈرىدىغان، قوللايدىغان نۇرغۇن سىياسەتلەردە خۇسۇسىي شىركەتلەر ھېچنېمە نەپ ئالالمىدى دەيدۇ. دېمەك، سىياسەت يالغان دەڭە. باشتىن ئاخىر سىياسەت يالغان. گەپ چوڭ. مەن ساڭا ئۇنداق ئىشنى قىلىپ بېرىمەن، مۇنداق ئىشنى قىلىپ بېرىمەن دېدى، گەپ چوڭ. باشتىن ئاخىر سىياسەت يالغان. شۇڭا خۇسۇسىيلار شىركىتى ھازىر ھېچقانداق نەپ ئالالمىدى دەيدۇ. نەپ ئالالمىدى، پايدا ئالالمىدى. ھالقىلىق مەسىلە شۇ يەردىكى دەپ كۆرسەتتى مۇشۇ ئوبزوردا. مەسىلەن، مالىيە بىرىنچى ئوبزورىدا باش ماقالىدە ھوقۇقنى ئىشلىتىش دائىرىسى چەكلەندى. بۇ گەپ. مەيلى خۇسۇسىي شىركەتلەرگە سەن سىياسەتنى بەردىڭۇ، ئەمەلىيەتتە ھوقۇق دائىرىسى نېمە؟ خۇسۇسىي شىركەتلەرنىڭ ھوقۇق دائىرىسى نېمە؟ سەن بۇنى چەكلىدىڭ. بۇنى چەكلىگەن ئەھۋال ئاستىدا خۇسۇسىي شىركەتلەر ھېچقانداق نەپ ئالالمىدى دەيدۇ. بولۇپمۇ ھوقۇق، يەنى ھوقۇقنى ئىشلىتىشتە ئوچۇق بولۇش كېرەك. قائىدە بويىچە ھوقۇقنى بەردىڭ، ئوچۇق بولۇش كېرەك. شىركەتچىلەر ئۆزى ئۆزىگە خوجا بولۇشى كېرەك. ئۆزى شىركەت باشقۇرىدىغان مۇتلەق ھوقۇققا ئىگە بولۇشى كېرەك. ھازىر بۇ شىركەت نۇقتىئىنەزىرىدىن ئېيتىلىۋاتىدۇ. ھوقۇقنى سەن مەركەزلەشتۈردۈڭ، ھوقۇقنى بەرمىدىڭ خۇسۇسىي شىركەتچىلەرگە. ئۇ ئۆزىگە ئۆزى خوجا بولالمىدى، ئۇ تىجارەت يولىغا كىرەلمىدى، تىجارەت مۇھىتى يارىتالمىدى، ھەتتا تىجارەتكە، ئوبوروتقا ئۇ يېتەرلىك مەبلەغ تەييارلىيالمىدى. ئۇنىڭ مۇناسىۋەت دائىرىسى سەن بەلگىلەپ بەرگەن دائىرىدە چەكلەندى، لېكىن سەن ئېغىزدا بېرىۋاتقان مۇھىت ياكى ھوقۇق دائىرىسىگە ئۇ ئېرىشەلمىدى. دېمەك، بۇ يەردە يالغانچىلىق. خۇسۇسىي شىركەتلەرنى چەكلەشنىڭ راست ئىكەنلىكى، لېكىن ئۇنىڭغا مەدەت بېرىپ، ئۇنى قوللاشنىڭ يالغان ئىكەنلىكى مانا مۇشۇ يەرگە يەتتى. بۇ يەردە نېمە ئۈچۈن خۇسۇسىي شىركەتلەرنى ئېغىزغا ئالدى بۇ ماقالىدە دېسىڭىز، ۋەتەنداش؟ ئەگەر مۇشۇ ماقالىنىڭ دېگىنىدەكلا بولىدىغان بولسا، خۇسۇسىي شىركەتلەرنىڭ جۇڭگودىكى رولى ئىنتايىن زور ئىكەندە. بۇ ماقالىنىڭ ئاخىرىدا نېمە دېيىلدى دە، مانا دىققەت قىلىڭ، ھە. جۇڭگودا خۇسۇسىي شىركەتلەر مىللىي دارامەتنىڭ، دۆلەت مىللىي دارامىتىنىڭ، ھەر يىللىق دارامىتىنىڭ 60% بايلىقىنى يارىتىدۇ. كاتتا گەپ، بۇ ئاجايىپ گەپ، ۋەتەنداش. سەن دۆلەت ئىگىلىكىدىكى شىركەت دەپ قۇرۇۋالغان شىركەتلىرىڭ ئەمەس، ياكى مەركەزگە قاراشلىق شىركەت دېگەن شىركەتلەرمۇ ئەمەس. ھازىر مۇشۇ خۇسۇسىي شىركەتلەر جۇڭگودا دۆلەت بايلىقىنى، مەسىلەن، مىللىي دارامەتنىڭ 60%ىنى يارىتىدۇ دەيدۇ. خۇسۇسىي شىركەتلەر دۆلەتكە 70%تىن ئارتۇق ئۆلچەمدە، مىقداردا باج تاپشۇرىدۇ دەيدۇ. مانا گەپ. بىر دۆلەتنىڭ مىللىي دارامىتىنى 100% دېسىڭىز، بۇنىڭ باج تاپشۇرۇپ، دۆلەتنى قېپىندۇرىدىغان، دۆلەتنىڭ مالىيەسىنى قېپىندۇرىدىغان، تولۇقلايدىغان، يەنى شۇ خۇسۇسىي شىركەتلەر 70%تىن ئارتۇق دۆلەتكە باج تاپشۇرىدۇ دەيدۇ. بۇ خۇسۇسىي شىركەتلەر مۇشۇ كەڭلىكتە، مۇشۇ كۆلەمدە، يەنە نېمە دەيدۇ؟ 80%تىن ئارتۇق جۇڭگولۇقنى ئىشقا ئورۇنلاشتۇرىدۇ دەيدۇ. ۋەتەنداش، بىر جەمئىيەت، بىر دۆلەت، سەن بۈگۈن بۇنى، باشتا ئېيتقاندەك، يالغان سىياسەتنى ئوتتۇرىغا چىقىرىپ قويۇپ، ئەمەلىيەتتە خۇسۇسىي شىركەتلەرنى چەكلەۋاتىسەن. بۇ شىركەتلەر ھازىر دۆلەتنى دۆلەت قىلىپ تۇرۇۋاتقان شىركەتلەر. 80% ئادەمنى ئىشقا ئورۇنلاشتۇرۇڭ. 70% باجنى دۆلەتكە تاپشۇرۇڭ. جۇڭگو ئىقتىسادىنىڭ ياكى مىللىي دارامىتىنىڭ 60%ىنى ئىگىلەڭ. يەنى بۇنىڭغا دۆلەتنىڭ يۇقىرىقىدەك مۇئامىلە قىلىشى، بىرى ئۇنىڭغا خۇسۇسىي شىركەتكە دېسىڭىز شارائىت يارىتىپ بېرىش. تىجارەت مۇھىتى، تىجارەت شارائىتى، ھوقۇقنىڭ چەمبىرىكى ئىچىگە ئېلىۋالماسلىق. شىركەتچىلەرنى دادىل پائالىيەت قىلىشقا، ئىقتىسادىي پائالىيەتكە قويۇپ بېرىش، ئۆزى ئۆزىگە خوجا بولۇش، ئۆزى ئۆزى تەپەككۇر قىلىش، ئۆزى ئۆزى مال كىرگۈزۈش ۋە ئۆزى ئۆزى مال چىقىرىش. ھەتتا خۇسۇسىي شىركەتلەرنىڭ چەت ئەل سودا بىلەن شۇغۇللىنىشى. بۇ ئېغىر گەپلەرغۇ. مەسىلەن، سىز چوڭ-چوڭ بىر شىركەت بولۇپ ئوتتۇرىغا چىقتىڭىز، چەت ئەل سودىگىرى يا چەت ئەل بىلەن سودا قىلىش ھوقۇقىڭىز بولمىسا، ئۇ ھوقۇقنى بەرمىسە، سىز ئىشلەپچىقىرغان ماتېرىيالنى نەدە ساتىسىز ۋە ئىچكى بازارنى قانداق ئاچىسىز، تاشقى بازارنى قانداق ئاچىسىز؟ مەسىلەن، جۇڭگودا تاشقى سودا دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتلەر مونوپول قىلغان سودا. خۇسۇسىي شىركەتلەرنىڭ بۇنىڭدا ئورنى بارمۇ يوق، ھازىرغىچە بۇ بىر مەلۇم ئەمەس. مەسىلەن، بۇرۇن يوق ئىدى. خۇسۇسىي شىركەتلەرنىڭ چەت ئەل سودىسى، تاشقى سودا بىلەن شۇغۇللىنىش ھوقۇقى يوق ئىدى. بۈگۈن قانداق بۇنى بىلگىلى بولمايدۇ؟ ئەگەر سەن مەركەزگە قاراشلىق شىركەت، دۆلەت ئىگىلىكىدىكى شىركەت، تاشقى سودا ھوقۇقى بار. خۇسۇسىي شىركەتلەرنىڭ تاشقى سودا ھوقۇقى يوق. مۇشۇنداق يىغىپ كەلسەڭ، تەكتە مانا مۇشۇ يەردە. گەپنىڭ ئاچقۇچى، بۇ سودا تىجارەت مەسىلىسى، خۇسۇسىي ئىگىلىك ۋە خۇسۇسىي سودىگەرلەر مەسىلىسىلا ئەمەس، ۋەتەنداش. نېمىشقا جۇڭنەنخەي رەئىسى شى جىنپىڭ ھوقۇقنى قولىغا مەركەزلەشتۈردى؟ ئارىلىقتا بىز سىلەرگە سۆزلىدۇق، نېمىشقا يەنە خۇسۇسىي شىركەتلەرگە زەربە بەرمەكچى بولدى؟ يەنە نېمىشقا يېقىندىن بېرى كەڭ سىياسەتنى قويۇۋەتتىيۇ، ئەمەلىيەتتە خۇسۇسىي شىركەتلەر بۇنىڭغا ئىگە بولغان مەنپەئەتكە ئېرىشەلمىدى. مانا بۇنى جۇڭگو دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. بۇ يەردە ئاخىرى نېمە دەيدۇ؟ بۇ ئىشەنچ مەسىلىسى دەيدۇ. مەيلى ھۆكۈمەت تەرەپتىن بولسۇن، مەيلى دۆلەت ئاپپاراتلىرى تەرەپتىن بولسۇن، مەيلى جۇڭگو گراژدانلىرى تەرەپتىن بولسۇن، مەيلى شىركەت قۇرغۇچى، قۇرماقچى بولغانلار تەرەپتىن بولسۇن، بۇ ئۆزئارا ئىشەنچ مەسىلىسى، بىر جەمئىيەتنىڭ ئۆزئارا ئىشەنچى مەسىلىسى. ئاندىن بۇ جەمئىيەتتىن ھالقىپ چىقىپ، دۆلەتكە ئىشىنىش، ھۆكۈمرانلار يا ھۆكۈمرانلار گۇرۇھى پارتىيەگە، ھۆكۈمەتكە ئىشىنىش، ئىشەنمەسلىك مەسىلىسى. ھەتتا ئۆزى قىلىۋاتقان ئىشقا ئىشەنچ، تىكلىيەلەش، تىكلىيەلمەسلىك مەسىلىسى. مەسىلەن، ئۆزۈڭدە بىر ئىشەنچ بولمىسا، سەن بىر ئىشنى قىلىپ، ئۇنى تىكلەپ باشقا ئېلىپ چىقالمايسەن، ۋەتەن. بۇ خۇددى دۆلەتمۇ شۇنداق. دۆلەت ئۆزىگە ئىشەنچ بولمىسا، دۆلەتنىڭ ئاساسىنى، دۆلەتنىڭ قۇرۇلمىسى تۇرغۇزالمايدۇ، ۋەتەنداش. مۇشۇنداق ئەھۋال ئاساسىدا جۇڭگودا ئىشەنچ مەسىلىسى ۋە ئىشەنچتىن پەيدا بولىدىغان ئىناۋەت مەسىلىسى جۇڭگو. ياق. ھازىر بۇ گېزىتنىڭ چاقىرىقى ئەمدى تېگى-تەكتىدىن ئېيتسىڭىز، ھوقۇققا، ھوقۇقنى مەركەزلەشتۈرگەن جۇڭنەنخەيگە، ھوقۇقنى مەركەزلەشتۈرگەن رەئىس شى جىنپىڭغا ھوقۇقنى قويۇۋەت دېدى. دېمەك، ھوقۇقنى قويۇۋەت دېگەن سۆزنىڭ مەنىسى تەختتىن چۈش دېگەن يەرگە بارامدۇ يوق، ۋەتەنداش؟ شۇ يەرگە بارىدۇ. ئېغىرلىق دەرىجىسى بۇ مالىيە بىرىنچى شاڭخەيدە نەشر قىلىنىدىغان گېزىتكەن. بۇنىڭ دەرىجىسى ھوقۇقنى قويۇۋەت، ئەمەلىيەتتە تەختتىن چۈش دېگەن. تۈنۈگۈن سىلەرگە سۆزلىگەن لېكسىيىمىز بىلەن سېلىشتۇرغاندا، ئەمدى بۇ بۈگۈنكىسى ھېلىقى ئەپ قاچتى گەپلەر ئەمەس، رەسمىي مەتبۇئات خەۋىرى بولدى-دە بۇ. شاڭخەي مالىيە بىرىنچى گېزىتىدە ئېلان قىلىنغان ماقالە ھازىرقى دۇنيادا سەن بەرگەن ۋەدە ھەقىقىي مەنىدىكى ۋەدە. شۇنىڭدىن ئىبارەتكى، ھوقۇقنى قويۇۋەت، دادىللىق بىلەن قويۇۋەت. بۇ دېمەك، بىزگە ھوقۇق كېرەك، ھوقۇقىمىزنى قايتۇرۇپ بەر. ئەمدى تەختتىن چۈشسەڭ بولدى دېگەن يەرگە كەلدىغۇ، ۋەتەنداش بۇ. شۇڭا ھازىر بۇ توغرا تور بېتىگە قارىسىڭىز، بۈگۈن ئەتىگەندە كەچ پۈتۈن تور بەتلىرىدە مۇشۇ ماقالىنىڭ خەۋىرى. بۇنىڭ قويۇلغان مەۋزۇ نېمە ئىكەن دېسىڭىز، يېڭى مالىيە گېزىتىدىن كېيىن، ھېلىقى سەيشىندىن كېيىن بىز سىلەرگە سۆزلىدۇققۇ، خۇشۇلى دېگەن بىر ئايال تەھرىرلىكىدىكى گېزىت. شۇنىڭدىن كەينىدىنلا يەنە جۇڭگودا بىر مەتبۇئات يەنە نېمە دەيدۇ؟ مالىيە يېڭى گېزىتى شى جىنپىڭنى تەنقىد قىلدى. بۇ تەنقىد جامائەت پىكرىنىڭ دىققىتىنى قوزغىدى، ماۋزۇلۇق ماقالە. بۇ سىز بىلەن بىز سۆزلىشىپ تۇرۇۋاتقان بىر نەچچە كۈندىن بېرىكى جۇڭگونىڭ ئەھۋالى، ئىچكى ئەھۋالى. مەسىلەن، مەتبۇئات، مالىيە گېزىتى، بۇ مالىيە گېزىتى بېيجىڭدە. ھازىر بۇ گېزىت ئەمدى شاڭخەيدە. ئەھۋال، جۇڭگونىڭ ئەھۋالى ھازىر مۇشۇ دەرىجىگە يېتىپ كەلدى دېسىڭىز بولۇۋېرىدۇ، ۋەتەنداش.